عزوز سلامتنا بصحكم كبران تخطاتلتي إرتريان ميديا نيتورك نساعت زي زدالنا يوم زيناتات وشتن وطعن انه بقدامنا أرستات زينام إرتران وسانة بايتو أوروبا ملتهبام مكونن حبريتان غسقاسن مينستر مكلخال زودبو سنطبباوي وددر تزازيمو ኣብ ጎረባብታ ሃገራት ወራራን በጣም በሐረገኛ መልኩ ይቅጽል ስለዘሎ ዘድልም ድላዋት ክጻፈፍ ሚኒስትር ሕርሻ ጸዊዑም ኣብን ኡዘባ ማይምነት እንታው ቅርስታት አቃለቦ ክወሃቦ መዘኻኸር ቀሪቦ ኣብን ኡዘባ ጎልጅ ኩነታት ጥሪት ጽቡቕ ከም ዘሎ ተሐቢሮ ኣብን ኡዘባ ፎርቱሳዋ ልዕሊ 300 ጥሪት ብበርቅ ሞይተን أرمينيان أذربيجانن مقراز تخصي كجبرة كم تسمعت حبيروم مركب وجا أمريكا نب ماياو جزءات هاجرو كم زعتوت منجست تشاينا كسيسوم نتشعت دك أنستيوز قتل نيجيرياوي قبلنيا نموت تفريدوم أبا كل تشان عسران حترت باجت أمريكا 3.10 تريليون دولار كم تبصحه تقاليحوم ኣብ ከተማ ቤይሩት ብዘጋጠመ ሓደጋ ነጥኩይ ሰብኣውን ነዋታውን ክሳራታት ወሪዶም ኤርትራን ውሳነ ባይቶ ኤውሮጳ መልሲ ሂባም ሚኒስትር ዜናቶ የማነ ገብረ መስቀል በመንገድ ትዊተር ኣብዝሃቦ ግብረ መልሲ እቲ ውሳነ ግናይ ቅድመ ኩነት ምስግዳድ ዝፍትን ክብል ተቃውሞ ገሊጹም እዚ ስግንጢር ትሕዝቶን ቅኒትን ዘለዎ ውሳነ ካብቲ اتبايتو نعسر عمتات زتخطلو زفشله ناي سرعت لوطي بوليسيتات سلا زي سلطو زتبقسيو إلوم مكونن حبريتان غسقاسن مينستر مكلخال زودبو سنطبباو وددر تزازيمو مكونن حبريتان غسقاسن مينستر مكلخال اب مونغو شوعت غجلتات بحال حالتات مكلخال إيرترا زودبو بعينتو ناي فلما وددر تلهيت موزيقان ممرح مدبن ب10 تقمتي نعوتات بمشلام تزازيمو ኣብቲ ሓለቓ ጠቕላል ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ከምኡውን ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተኽለ ዝተረኽብሉ ስነ ስርዓት እቲ ካብ 14 መስከረም ክሳብ 8 ጥቅምቲ ኣብ መንጎ ጉጅለታት እዝታት ሓይልታት ምክልኻል ዝተኻየደ ውድድር ኣብ ምኹስኳስ ሞያውነትን ብሉጽነትን ልዑል ግደ ስለ ዘለዎ ዓመታዊ ዝካየደሉ ባይታ ክጣጣሕ መማይት ኣካል ገሊጻ حلاف مكونن حبريتان غسقاسن كولونيل سلامون سيوم بوغنو نعزو ستراس نطبباو عيو ابوليتيكاون برتاون قالت حزب ኤርትራ بمتقاس اتزتخايده وددر بلوط سراح بمفراي هاغراو كبرتات نمخسقاس نمسراطن نمعقابن كم زخونه حبيروم ኣብታ አጋጣሚ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ንዝወፃ ዕውታት ጉጅለታት ባህሊ ከምኡውን ኣብ ድርሰት ምዕላይን ሙዚቃን ዝተዓወቱ ስነጥበበኛታት ናይ ገንዘብ ሽልማት ክወሃብን ከሎ ብሓፈሻ ጎብለል ናይት ውድድር ኮይና ዝወፀት ጉጅለ ባህሊ በኒፈር ድማ ሽልማት ዋልታ ዓቲራ حلقة تغلال ستاف حيلتات مكلخال إيرترا جنرال فيليبوس ولا يوحنس أب زسمعه مزازم قال نتراسنا طباب أب أوان حرنا تاوك ألسي بمنصر عيو طباب جزعت حيلتات أب زبرحلو هزباو جنبار نخلو كفال حبرة سبز قسق طباب كم زحانته نستخايده مصنعت بمتقاس ما أكلت سحبت سنة طباب وشت أو عقبت سلازخونه سنة طبابينياتات حجرنا كن مجنزب نعقبت وشت أمن ما يؤمن كسرحو كم زقبا أسميرلهم ኣብ ጎረባብታ ሃገራት ወራራን በጣ በሐደገኛ መልክዕ ይቅጽል ስለዘሎ ዘድልም ድላዋት ክጻፈፍ ሚኒስትር ሕርሻ ጸዊዑ ኣብ ጎረባብታ ሃገራት ወራር እስላም በጣ ገና በሐደገኛ መልክዑ ይቅጽል ስለዘሎ ክመጽእ ዝኽእል ወራራን በጣ ንምምካት ምምሕዳራት እዝታት ሓይልታት ምክልኻልን ኣባተ ጽሕፈት ሕርሻን ምድላዋቶም ከጻፍፉ ሚኒስትር ሕርሻ ኣዘኻኺሮም ሚኒስትር ሕርሻ በትሻዓተ ጥቅምቲ ኣብ ዘቕረቦ መልእኽቲ ህዝቢ ሰራዊትን ክኢላታት ሕርሻን ክመጽእ ንዝኽእል ወራራን በጣን ንምምካት ቁርባት ክኾኑ ጸዊዑሎም ካብ መፋረቕ ወርሒ ነሓሰ ክሳብ መወዳእታ ወርሒ መስከረም 2020 ብዝተፈላለየ መጠንን ዝርግሐን ኣብ መላእ ሃገርና ኣብ ልዕሊ 2500 ሄክታር ዝተኸስተ ወራራን በጣም ምድረበዳ ብውህድ መኸታ ኣባላት ሓይልታት ምክልኻል ህዝብን ክኢላታት ሕርሻን ኣብ ሕርሻታትን ሃብቲ ገረብን ጉድኣት ከይወረደ ኣብ ትሕቲ ሙሉእ ቁጥጥር ከም ዝኣተወ ዝዝከር እዩ ድሒሩውን ዝተጠፍያን በጣን ምጥፋእ ኣብ ልዕሊ 3000 ሄክታር ብሞተራይዝድን መካይንን ዝተደገፈ ዕውት ንጥፈታት ምንጻቅ ጸረ ባልዕ መድሃኒት ይካየድ ከም ዘሎ ይፍለጥ
أبنو زوبا مايمنة انتاو قرصات أقالبو كوهابو مزخاخري قريبو أب زوبا دبوب نزوبا مايمنة أب قدام اندا بايوناسن عد شمتون بوسان زركبوت انتاوان قرصات بسنفلت اتاو من قد تتانيعن بقبو كعقابو منتي زملكتو أكال تباقصوتات كوسد مزخاخري قريبو أما حدارة الزوبا لتنال كولونيل أبراهام هايلف زهاو حبريتا تن الزوبا نينويح عمتات عدم زلوهم أدباراتن تاريخاوي بوتاتاتن كم زركبو بمقلات زاقيت نمتصنعو كونا نمعقابو زتوسدع عتب تبقصوتات سلزيلا نيمبراس حدقا أنت ألالي وكم زلو أبريهم لعل 500 عامت أبزغط أرد انتاوي قدام اندا بايوناس بركت زبالوت انتاوان براناتات سرحات كايلا كم اوانت انتاوي عسكرينات كم زركب تقيسو دما نوالروتات تعاقبو من تخطأنح زادلي نيمرمرن سندان سرحات كايدلو تماحتينو أبعد شمتون بوساس بربار كايلاتاتن زتفلالي عصمتن زتقاللت انتاوي أسرات كم ترخب زحبرة أم حدارة عدي أتو قرميا برها بقديو نايستدفنا هنس أكخون زخيل ملكتات زلو بوتا كم زلو بمقلات مصنعتخ كايدلو تلابيوم أبنو زبا قولج كونتات تريد تصبق كم زلو تحبيرو أبنو زبا قولج زركبا ديقاتاتن ريحاتاتن بزنبالة سرناي كرامات أخول ماي بموهلالن مسسان تحسو مقهاجاتات تدميرو تريد أبتصبق كونتات كم زركبا تحبيرو حلاف بيت صحفة مينستر حرشة أبتن زبا أتو قبري هوت بيانا أبزهابو حبريتا ديقاتات كرستن بادميتن كمون أبني مقهاجا بوتاتات استهانت ريحاتات كم زملعة صفحتن مقهاجا بوتاتات دما أخول سعري كم زبقوله بمتقاس تريد بغربا زدلين ماين سعرن سلت رخبا مستزقبرلن تعناو كنكن أبتصبق درجة كم زلوا قليتهم ديقاتاتن ريحاتاتن أواهلي لنو زلوا ماين أب مقهاجاتات بقيلو زلو سعرن تريد عمت ملوك كيتشجرا كحلفو زخ المخانو زتغسات وقبر هوت مستزرخبون كتابتن كالت عناوي أقلقلوتاتن يسسنان زمسكن مهرتي يهبان كم زلوا أبريهم أما حدار نوزوبا قولج أتو دسيزر إماريان بوغانو أبتن نوزوبا زلو تقاتات تريد زيارة نخصصن أبرئستي واننت تريد زكايدو وطعري منقستون كرب ستاماي تريد نموحس أبناي مقهاجة بوتاتات ريحاتات بمسرح أبركتو كم زقابارة بمتكاس هلاوا عبت ديقاتات قرستن بادميتن أبرئستي أب ممعبال مسناو حرشا زلو أبركتو من جماي تريد كم زوحاسة أرديوم أتو دسيا موداتا نوزوبا قولج سفيح نمقهاج أبوتاتاتن أخول ماين زونن مسموخانو كاب استفلاليو كبابيتات حاجر زساقما بركت زبالات ريد كم زأنقد بمحبار أبطاقا ماين سعرن وحللناتن تنقعن كهلو أزخاخيروم أبنو زبا فورتوساوا لعل 300 تريد ببركي مويتن بحادة تقمتي أبنو زبا فورتوساوا من محدار كبابي هوميب ببوبلاس تحوص برتو عزنا بموقعو 304 تلباقيع ببركي 5 موتا دونجيز بتحنا حبريتا أفليتوم بمسارة حبريتا محدار من محدار كبابي هوميب أتو وحاج عثمان كابزي ساحت زخصة تريون مدحان واننت تريد برتو عزنا باب زخصة اللو زادلت انقاق قبرو أزخاخيروم ኤርትራን ውሳነ ባይቶ ኤሮጳ መልሲ ሂባም ሚኒስተር ዜናቶ የማነ ገብረ መስቀል በመንገድ ትዊተር አብዛሃቦ ግብረ መልሲ እቲ ውሳነ ግናይ ቅድመ ኩነት ምስግዳድ ዝፍትን ይክብል ተቃውሞ ገሊጹ እዚ ስግንጢር ትሕስቶን ቅኒትን ዘለዎ ውሳነ ካብቲ እቲ ባይቶ ን10 ዓመታት ዝተኸተሎ ዝፈሸለ ናይ ስርዓት ለውጢ ፖሊሲታት ስለ ዘይሰለጦ ዝተበገሰ እዩ ኢሉ أرمينيان أذربيجانن كابلو معسر تتقمت زجمر مقراز تخصك قبرا كمستسمع مع منستر قدايات وصاي روسيا سيرجي لافروف حبيروم أزي سمم معزي بمنقونينة روسيا فرنسان أمريكان لعسر ساعتها بكتما موسكو دحرز تخايد تعوق زتي تبتيحوم أتسمع أرمينيان أذربيجانن أب منقون تفتيرون زلو قيتت نمهدا ديبلوماسياو زتك كايدا زخ المخانوي إمات بزي كازي كلتين هاجرات من لوات أسرات رئيسات وتادراتن كايدا مخاننون أب تسمع تبتيح اللهم بقدا كراخاري زوبا ناغورنو كاراباخ أب منقو سراويت أذربيجانن أرمينيان كاب 20 شوعة مسكرم كايت أنحم اللوات كبير برد كاب كلتي وغانات بوحدو 300 سبات كم تقتلو تسابت يحبروم مركب وق أمريكا ناب ماياو جزءات هاجرو كم زاتوت منجست تشاينا بتشعت تقم تكاسيسوم نتطلقه تختاقي قبل زغلصو منستر غدايات وصاي تشاينا هاجرو
ሉዓላውነታን ምውሓስ ኣድላይ ዝበለቶ ስጉምቲ ክትወስድ ከም እትኽእል ኣጠንቂቖም ኣሜሪካን መግለፂ ቻይና ይኹን ንተልእኾታ መርከብ ብዝምልከት ዛጊት ሓበሬታ ኣይሃበትን ዘላ ኣብ ባሕሪ ደቡብ ቻይና ናይ ዳህሳስ ንጥፈታት ከተካይድ መሰል ከም ዘለዋ ትሕብር ኣሜሪካ ኣቐዲማ ኣብቲ ማያዊ ኣካል ተመሳሳሊ መራኽብ ምልኣኻ ይዝከር ቻይና ግና እቲ ንጥፈታት ብጉዳይ እጀታ ኣብቲ ከባቢ ተፈጢሩ ንዘሎ ዘይምቅዳው መሊስዩ የጋድዶ ከም ዘሎ እያ እትወቅስ ቻይና ዝዓበየ ክፋል ባሕሪ ደቡብ ቻይና ሉዓላዊ ግዛእታ ምዃኑ ክትምግት እንከላ ፊሊፒንስ ማሌዥያን ኢንዶኔዥያን ዝርከበን ሓያሎ ሃገራት እውን ኣብቲ ማያዊ ኣካል እጀታ ከም ዘለዎን ክገልጻ ጸኒሐን እየን ኣብ 2020 ሕፅረት ባጀት ኣሜሪካ 3.17 ትሪልዮን ዶላር ከም ዝበጽሐ ማዕከናት ዜና ንጸብጻባት ቤት ጽሕፈት ግምጃ ኣሜሪካ ብምጥቃስ ኣቃሊሐን እቲ ኣሃዝ ኣስታት 15 ሚእታዊት ናይ ጃምላ ሃገራዊ እቶት ኣሜሪካ ምዃኑ እዩ ዝግለጽ ዘሎ ኣብዚ ዓመት እዚ ኣብ ባጀት ኣሜሪካ ኣጋጢሙ ዘሎ ሕፅረት ካብቲ ናይ 2019 ብሰለስተ ዕፅፊ ከም ዝዛይድ ኣብቲ ጸብጻብ ተጠቒሱሎ እቲ ትርእዮ ድሕሪ ካልኣይ ውግእ ዓለም ኣብ ውሽጢ ሓደ ዓመት ኣብ ባጀት ኣሜሪካ ካብ ዘጋጠመ ሕፅረት ዝዓበየ ኮይኑሎ እቲ ሕፅረት ክሳብ ወርሒ ለካቲት 2020 ልዕሊ 23 ትሪልዮን ዶላር በፂሑ ዝነበረ ዕዳ ኣሜሪካ መሊሱ ከዛይዶ ከም ዝኽእል ይእመት ለበዳ ኮሮና ቫይረስ ብደረጃ ዓለም ካብ ቀንዲ ጠንቅታት ቁጠባዊ ምንቁልቋል ኮይኑ ከም ዘሎ ይፍለጥ ኣብ ከተማ ቤይሩት ሊባኖስ ነዳዲ ኣብ ጸዓነት ቦጥ ብዘጋጠመ ሓደጋ ነጥቂ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ወሪዱ በቲ ዛጊት ጠንቁ ዘይተነጸረ ሓደጋ ብውሕዱ 4 ሰባት ከም ዝሞቱን ልዕሊ 20 ከም ዝቆሰሉን መንግስታዊ መንጭታት እታ ሃገር ሓቢሮም ብሰንክቲ ነትጉን ንሱ ዘስዓቦ ባርዕን ኣብ ንዋት ክሳራ ከም ዝወረደ ዝገለጹ ሰብ መዚ ከተማ ቤይሩት ጠንቁ ንምልላይ መርመራ ይካይዱ ከም ዘለው ኣረዲኦም እቲ ሓደጋ ኣብ ነበርቲ ከተማ ቤይሩት ከቢድ ስምባደ ከም ዝፈጠረ ናይ ቀረባ ተዓዘብቲ ገሊጾም ኣብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ኣብታ ከተማ ብዘጋጠመ ሓያል ነትጉ ህይወት ልዕሊ 200 ሰባት ከም ዝጠፍአ ጸብጻባት ይሕብሩ ን9 ደቂ ኣንስትዮ ዝቐተለ ናይጀርያዊ ገበነኛ ንሞት ተፈሪዱ እዚ ወዲ 40 ዓመት ዝኾነ ዴቪድ ዌስት ዝተባህለ ገበነኛ ኣብ ሆቴል ብምውሳድ ሓኒቑ ዝቐትለን ነይሩ እቲ ቀታሊ ካብ ሓምለ ክሳብ መስከረም 2019 ኣብ ዝነበረ እዋን እዩ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ናይጀርያ ነቲ ገበን ፈጺሞ ኣብታ ሃገር ናይ ሞት ፍርዲ ክፍጸም ንቡር ኣይኮነን እቲ ናይ መወዳእታ ፍጻመ ናይቶም ኣብ 2016 ዝተቐትሉ 3 ሰባት ጥራይ ነይሩ እቲ ገበነኛ 6 ደቂ ኣንስትዮ ከም ዝቐተለ እንተኣመነ ጭብጢ ብዘይ ምርካቡ ብዛዕባኡ ክሲ ኣይቀረበን ጸኒሑ ሰብ መዚ ከም ዝገለጽዎ እተን ግዳያት ዝተቐትላሉ ኣገባብ ተመሳሳሊ እዩ ምስተን ግዳያት ጾታዊ ርክብ ድሕሪ ምፍጻም እግርን ኢድን ብዝተቐደ እንሶላ ይእሰር ከም ዝነበረ ጠቒሶም ጉዳይ ዝገበነኛ ፈለማ ብዘይ ሕጋዊ ጠበቓ ኣብ ዝተሓተተሉ ዴቪድ ዌስት ንዝፈጸሞ ገበናት ተኣሚኑ ነይሩ ዳኛ ቤት ፍርዲ ግና ንክብደት ናይቲ ገበን ኣብ ግምት ብምእታው ብመስርሕ ቤት ፍርዲ ክሓልፍ ወሲኑ እቲ ገበነኛ ካብ ሓደ ሆቴል ክወፅእ እንከሎ ዘርኢ ናይ CCTV ስእሊ ምስ ተዘርግሐ ቀልጢፉ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ተላቢዑ ብድሕሪዚ ኣባላት ጸጥታ ኣብ ናይ ህዝቢ መጓዓዝያ ኣውቶቡስ ተሰቒሉ ናብ ካልእ ከባቢ ክኸይድ 45 ደቂቕ ምስ ተጓዓዘ ኣርኪቦም ከም ዝሓዝዎ ተፈሊጡሎም ዝበዝሓ ካብተን ግዳያት ፋይቶት ምዃነን ይፍለጥ